پاکستانی I S I, Pakistani انٹیلیجنس ءَ نواب براہندگ بگٹی ءِ گوار و آئی ءِ گوارزتک شہید کتگاں۔ ہمے واسطہ کہ نواب براہندگ بگٹی بلوچستان ءِ آزادی ءِ گپا جنگا ایں، یک پیغامے آئی ءَ دیگ لوٹتا پاکستان I S I و پاکستان انٹیلیجنس ءَ کہ ما تئی پیرک ہاں جتا، تئی فیملی ءِ ممبراں ہاں جنیں و آدگہ ہرچی مردمے استیں ہاں جنیں، تاکہ آ ہم ہما وتی گپا بداریت و آزادی ءِ گپ پشتا بروتیں۔ اے باز وشیں گپے۔ دومی گپ میر ہمے جت کہ مرچی بلوچستان ءِ اسکولانی سرا یا بلوچستان ءِ بازار بازار ءَ، بلوچستان ءِ میتگ میتگ ءَ، پیسر ءَ مخلوقات ءَ ہمے نعرہ جتا اسکولانی توکا پاک سرزمین کا نظام ہے، مرچی ہمے نعرہ جنگا ما چک بلوچانی پیسر ءَ اسکولانی سرا پاکستان ءِ جھنڈا لگتا۔ مرچی ہمے سرمچارانی بدولت ءَ مرچی بلوچستان ءِ اسکولانی سرا ما بلوچستان ءِ جھنڈا جتا۔ اے بلاہیں یک قربانی ہمے مئے سنگتانی، ہمے شہیدانی کہ آہاں اے بلاہیں قربانی داتگ و انشاءاللہ امید کنیں کہ ما شما ہمے راہ ءَ بنیں و یک جاگہ بنیں، ہمے سنگت کہ مئے شہید بیتگاں و دشمنا وتی ہمیشاں بیراں گریں۔ نی ما واجہ حمل بلوچ ءَ دزبندی کناں کہ آ بیت وتی ہیالاتانی اظہار بکن۔ واجہ حمل بلوچ۔ سنگتانی منتوار آں۔ دوستاں، پیسر یک شعرے گوشاں کہ ہمک زمانگ ءِ فکر ءَ وتی نشانے گوں، تو گوستگ ئے چہ رنگراہاں من ہم پیداکاں۔ ما بانک زامر و آئی ءِ زہگ کہ ریاست ءَ گوستگیں سال ءَ شہید کتگاں، ما سلام پیش کناں و گوں واجہ براہمدگ بگٹی ءَ کہ مئے سروکیں، مئے لیڈریں، گوں آئی ءَ ہمدردی اظہار ہم کناں بی این ایم ءِ نیمگ ءَ چہ۔ و اے رندی گوشگ لوٹاں کہ مئے دشمن وار ایتھکس یا کہ جنگی اخلاقیات ءَ چہ نابلدیں دشمنے۔ آ اے چیز ءَ نچاری کہ ما انسان ایں، انسان نہ ایں۔ آ آکوپائر ءِ حیثیت ءَ اتکا مئے زمین ءَ اود ایکسپلائٹیشن کنگ ءَ۔ و آئی ءِ واسطہ آ کجام قسمیں بربریتے کاں، کجام قسمیں جبر و استبدادے کاں، آ کت کاں۔ پرچہ کہ اے نیچر ایں۔ گوستگیں 65 سال ءَ ما آئی ءِ اے ظلم و زیادتی ءِ آماچ ایں و روچ مرچی تک اے بربریت جاری ایں و ما آئی ءَ چہ ایکسپیکٹ کت نہ کنیں کہ آ مارا نہ جاں یا کہ یک روچے اے ہیال ءَ داری کہ بلکہ ما انسان ایں۔ پمیشکا اے ریاست و اے ریاست ءِ ٹہینتگیں ادارہ پہ بلوچ ءَ ہچ کت نہ کن۔ ہرچی کہ بلوچ کن، وتی جد و جہد ءِ بنیاد ءَ کت کن۔ و ہر ہما بلوچ قوت کہ آ انگہ دلمانگ ایں کہ اے ریاستی ادارہ، اے نام نہاد ریاستی ادارہ کہ آ بلکیں ہمے ادارہ ہم برواں شرکت بکناں، باندا روچ پہ بلوچ قوم ءَ خدمتے کت بکناں، گڑا کہ استیں یک عقلمندیں و ذی شعوریں انسانے گوشی کہ ناں، اے غیر فطری ریاست، اے جنگی اخلاقیات ءَ چہ نابلدیں ریاست و آئی ءِ ٹہینتگیں ادارہ بلوچ قوم ءَ قطعاً ہچ نہ دنت۔ اگاں ما شما کہ استیں قبول کتا، اگاں ما شما کرا شعور است کہ ما گوشیں کہ اے بلوچستان ءِ توکا یک نوآبادکاری حیثیت ءَ اتکا و بلوچستان نوآبادیاتی جوڑ کتا بلوچستان ءَ وتی و ما نوآبادیات آئی ءِ۔ گڑا کہ استیں مارا اے گپ ہم قبول کنگ لوٹی کہ ایشی ادارہ مارا ہچ نہ دیاں۔ ما ہمینچو کہ استیں ایشی ادارہاں گوں وتارا کہ استیں مان گیشینیں، ما ہمینچو کہ استیں بزاں کہ وتی غلامی ءِ سانکلاں مضبوط تر کنگ ءَ ایں۔ آ کہ مئے مات و گہاراں کہ نہ بخشی صرف کہ استیں یک قومی لیڈرے ءَ را انٹیمیڈیٹ کنگ ءِ واسطہ، آئی ءَ را بیہار دیگ ءِ واسطہ کہ رو آئی مات ءُ گہاراں شہید کن، گڑا پہ ما چی پشت کپتہ؟ مئے بلوچ یا مئے بلوچی شناخت چی انت؟ مئے کلچرل ٹریٹس آں، مئے کہ استیں، مئے دود ءُ ربیدگاں، مئے لج ءُ میار انت۔ وہدے کہ مئے لج ءُ میار ءَ مئے ریاست پامال کن ءُ ما کہ استیں انگا ہچ مگوشیں ءُ انگا کہ استیں ما چماں سک دیں پر ایشی ادارہ، گڑا کہ استیں ما بزاں قومے نہ ایں۔ مارا وتی لج ءُ میار، مارا وتی کلچرل ٹریٹس، مارا کہ استیں وتی زبان ءُ مئے شناخت ءَ گوں وابستہ ایں ہرچی کہ ایلیمنٹس استانی خیال دارگ کپی۔ ءُ آئی ءِ واسطہ وتی انقلابی بنیاداں وتی آرگنائزیشن کہ استیں محکم کنگی آں، اور ہر ہما کہ استیں آرگنائزیشن کہ آ کہ استیں کہ بلوچ ءِ کیفیت ءَ سرپد نہ ایں، بلوچ ءِ ضرورتاں سرپد نہ ایں، بلوچ ءِ کہ استیں لوٹ ءُ گزراں ناواقف ایں، مارا کہ استیں لنکک چست کنگ کپی مرچی۔ مارا آناں حال دیگ کپی کہ تو کہ استیں اے حرکت ءَ کنگا ئے، تو کہ استیں راہ ءَ شتگ ئے، اے کہ استیں بلوچ ءَ گیشتر نقصان دار۔ غلام ءِ واسطہ صرف اور صرف یک راہے کہ آ مزاحمت بکن، تو سیاسی بی یا کہ مسلح بی۔ ءُ ما سیاسی آرگنائزیشن ءَ تعلق دارگ ءَ ایں، گڑا مارا کہ استیں سیاسی میدان ءَ کہ استیں اے عمل پیش دارگ لوٹی۔ ما تنظیمی تعصب ءِ شکار نہ آں۔ زیکیں کہ استیں مظاہرہ ءَ ثابت کن کہ بلوچ آزاد کرا، زیکیں تربت ءِ مظاہرہ ءِ گپاں کہ بلوچ عوام ءِ کہ استیں خاموش حمایت کہ استیں آزادی پسند ءَ گون ایں۔ اے جبر ءُ اے استبداد ءِ ماحول ءَ کہ ریاست روچی سے سے مردم مئے شہید کن، دور داں، ٹارچر سیلاں بارت، لٹ داں، اچ باوجود اگاں کہ استیں مئے زالبولاں بغیر تاکہ ورناہاں، پیرزالاں درست کہ روڈاں در کاہاں، اے کہ استیں ثابت کنگ ءَ ریفرنڈم ءَ کہ بلوچستان ءَ بلوچ راج آزادی لوٹی، صرف یک کارے پشت کپتا کہ ما درائیں قوت کہ استیں یک پترے سرا یک جاگہ بہ بیں۔ اے مفاد پرستی ءُ سیاست ءَ الگ کنگ کپی۔ اے گونڈیں گونڈیں زاگاں کہ تئی ہون پہ سرزمین ءِ واسطہ ریتکگاں، اے واسطہ نہ کہ ما کہ استیں برویں ریاست ءِ ادارہاں گوں چم سک بدیں ءُ دلمانگ ببیں کہ بلکیں مارا چیزیں دشمن نہ داں۔ آ کہ مئے پیرزالاں، آ کہ مئے کہ استیں گونڈواں، زہگاں، چکاں کہ استیں شہید کن، آ مارا چی دات کتگ؟ آ مئے دشمن انت۔ ءُ کس وتی دشمن ءَ بغل ءَ نہ کن۔ ءُ بلوچ اگاں کہ استیں واجہ نصیر دشتی صاحب ءِ کتاب ونتہ، چیزے روچ ءَ ساری، اے تاریخ انت کہ بلوچ ہر وقت ءَ کہ استیں وتی روایتانی سرا اوشتاتہ، پمشکہ پشت کپتہ۔ چپ ءُ چاگرد ہم دشمنانی آماچ بوتہ۔ امپائرانی کہ استیں ظلم ءِ آماچ بوتہ۔ لیکن ہر وقت بلوچ سروائیو کتہ، ہمے واسطہ کہ بلوچ ءَ کسی حاکمیت نہ منتہ۔ بلوچ ءِ نسل کشی ہم کنگ بوتہ، لیکن بلوچ ءَ کدی ہم وتی ثقافت ءُ دود ءُ ربیدگ یل نہ داتہ، پمیشکہ بلوچ صداں سال سروائیو کنان ءَ پیداک انت۔ اگاں مرچی مئے تہ ءَ ہما قوت کہ کمپرومائز کنگ لوٹاں، گڑا اے گپ ءَ یات بکنے کہ اے کمپرومائز ءِ راہ ءَ کہ استیں اگاں ما گامزن بوتیں، گڑا بلوچ باندا پش نہ کپی۔ اے جنگ بلے دراج کشی، بلے کہ استیں مئے ورنا شہید باں، بلے کہ استیں مئے زمین ہون ءُ ہون ریچ بی، لیکن مئے شناخت تو گار نہ بی۔ مئے پجار و گار نہ بی نا۔ باندا کہ استیں روچ مئے چک و نماسگ کاں گڑا آ کہ استیں وتی پت و پیرکاں بزاں مارا پٹ و لعنت و نہ کناں۔ مارا نہ گوشاں کہ لعنت تے کہ استیں مئے پت پیرکاں کہ آیاں وتی زمین ءِ کہ استیں گوما کمپرومائز کو، غداری کو۔ انٹرنل کوہیژن ءِ یقیناً ضرورت ایں۔ درائیں قوتانی یک جاگہ کنگ ءِ لازم ضرورت ایں۔ لیکن یک مسئلہ کہ من گندگاں، آبزرو کنگاں، ایشی کہ مئے توکا وہم ءَ کہ استیں جنم زرتا۔ ودی بوتا مئے توکا وہم۔ مئے توکا کہ استیں وت مہ وتی یک کمپٹیشن بنا بوتا۔ و دژمن فائدہ چست کنگ ءَ۔ و ہمے اختلاف کہ مئے درمیان مرچی پیداک بوتگاں، و ما گندگاں کہ دشمن چی کنگ ءَ۔ مئے دشمن کہ است انچو ہم نزور نہ، یک ریاستے، آئی ءَ دنیا ءِ ادارہ استاں۔ اے نیمگا ما کہ است وت مہ وتا یکے دومی ءِ گٹ ءَ ہونانے، یکے دومی ءِ گٹ گپتا، آ نیمگا ریاست ءَ شروع کتا وتی آپریشن۔ لوگ لوگا کہ استیں پتریت، آپریشن کا، مردمان جنت، کشیت۔ لیکن ما کہ استیں ہمے تعصب ءِ آماچیں کہ اے پلاں کہ استیں آرگنائزیشن مردم مارا کار نہیں۔ اے باعث شرم ایں مئے واسطہ۔ اے کہ استیں، اے انتہائی عجیبیں رویہ، اگر ما ایشی ءَ را کہ استیں چہ وتا گستا نہ داشت، گڑا کہ استیں مارا چہ بدبخت تریں قوم نیست۔ اے زمین ءِ گوما داں کہ مارا عشق نہ بو، اے نظریہ ءِ گوما کہ گوں آزادی ءَ وابستہ ءَ مارا عشق نہ بو، گڑا کسے بزاں قوم پرست نہ، دروگ بندگا۔ ما ادا سنگتاں گوں دزبندی کناں، ما درائیں کلیں سنگتاں گوں دزبندی کناں کہ ما یک ایں۔ لازم مئے آرگنائزیشن استاں، طریقہ کار استاں، لیکن ما شما یکی دومی ءَ گوں پرچہ دور داشتہ وتارا؟ یکے پروگرام بی، ما دومی نرواں گوشیں کہ پلان آرگنائزیشن ءِ کم مردم اتکہ، چی یے؟ اودا کسے مئے مات و گہارانی ہون رچگا ایں، اودا ما ادا نشتگیں تنظیمی تعصب ءِ شکار ایں۔ اودا کسے مئے زمین غلام ایں، ما ادا نشتگیں، ما گوشیں کہ پلان تنظیم ءِ سنگت ایں یار، ما وتی روح تہار کتا اے واسطہ۔ ما یک کسے سنگتے کہ آ منی رہبند ءَ پورا حمایت نہ کن، آئی گندا راہ ءَ سرا جہل کن، ہمے کسے رویہ مارا آزادی دا۔ مارا یک قومے جوڑ بگی ایں، قومے جوڑ بگی واسطہ مارا کسے لیڈر جوڑ بگی ایں، لیڈر جوڑ بگی واسطہ مارا ضروری ایں کہ ما کسے ہما وڑ لیڈرے ڈول بیہیو بکنیں۔ چکانی ڈول باید ما بیہیو مکنیں۔ منا ببخشے کہ ما شو باز وقت تو ہبر باز ایں، لیکن دگہ واجکار نشتگاں، سروک نشتگاں، آئی ہبراں دیما براں۔ و ما شمئے لک لک منت وار آں۔ مہربانی امل جان، امل جان باز وشیں گپے جت کہ